بچار۔ خان، یہ گدا والے چی چکے ہیں؟ یہ گدا والے، یہ گدا، یہ دلبر خان ہے۔ ہاں۔ یہ والے سو باندے۔ یہ گدا والے 250 کلدار، جاپان اصل، فل گارنٹی۔ ہاں، بالکل، یہ 2 سال گارنٹی ہے۔ ناکو ترا یک گپے گوشا، یہ گدا تو گورا بکا، تو پورا سالوک لگے، قسم خدائے۔ ہاں، من سالوکی خبر گوستا، ما شیا وت واسطہ نزیراں، وت نماسگ واسطہ زیرانی۔ تئی نماسگ واسطہ ہے، بس زبردست گدے۔ بالکل۔ 250 گران ہے، کم کمتری کنے۔ شر پروا نے، تو 240 کلدار بدے۔ شر ہے؟ شر ہے، شر ہے، سئے وال بدے منا۔ 240 کلدار سئے وال بدے۔ او۔ یہ دلبر خان ہے۔ ہاں۔ درے وال راگ رہے، درے وال۔ راغلے درے وال۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ناکو، اے باز وشیں میتگے۔ من خیالا ادا قومی مردم باز ہے، قومی کار شر کنگا، ہاں؟ شکر خدائے خان صاحب، قومی مردم باز ہیں، قومی کار ہم بیگا ہیں۔ شر، شر ناکو، شر ناکو، شمئے یہ قومی مردم قومی چونی کار کنگا یا؟ خان، یہ قومی کار چی بہ بیتیں؟ مئے حق گپ جناں تو جلسہ جلوس کننتے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جلسہ جلوس بیتے، ہاں؟ شر ناکو، تو منا یہ بگو، شمئے بازار شرتر قومی مردم کئے؟ ادا بازار شرتر قومی مردم منا چیا دنا؟ شما ادا گد بہا کنگا اتکگے، قومی مردمان جست پرسا؟ نہ واجہ، ما گرے مردم ہے، ما گد مدی بہا کنے، لاپ شوز کنے۔ شما گد بہا کنگ پشتا دگہ چی چی کنے؟ تئی چے مطلب ہے؟ تو انچو گوشگئے پورا دنا تو ہچ نزانے۔ نامو شما گد بہا کنگے کنے، بازارا چکارا چرس ہیروین بہا کنے، مخبری کنے۔ تو چے گوشگئے ظالم؟ ما غریب مردم ہے، پشاورا چے اتکگے، گد مدے بہا کنے، لاپ شوز کنے۔ ما کجا چرس ہیروین بہا کنگ کجا، مخبر کجا؟ ما شر زانیں تر کسا، بلی زبان گنگیت میں، یلا ادا چی پاد ہے؟ پاد ہے، یلا، یلا۔ یلا، یلا، پاد ہے۔ ما غریب مردم ہے بابا۔ پاد ہے، یلا چکی۔ دلبر خان راشا۔ یلا، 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 پاد ہے، پاد ہے، یلا، پاد ہے، ادا چی، یلا۔ چکی، چکی۔ پاد ہے، پاد ہے۔ یلا۔ صبر کبے، چادر کپتا۔ چادر ہے، چادر۔ چادر، چادر۔ چادر۔ ناکو، من ترا یک ہبرے گوشاں، دلا میار۔ چونیں ہبرے منچو؟ ناکو، شما انچو دل پہک مبے و ہر کسا وتی دل ء ہبرا مگوشے۔ ناکو، اے درو ٹگ و مخبراں، ادا ہبر کشگا اتکگاں۔ ما چیز آیاں، چو ایشاں ہزار ہنر یاد ایں۔ ناکو، دگہ پرا ایوڑی مردمانی ہیالا بدارے۔ شر منچو۔ باش۔ ابا جمعہ! اما زانگ بوتاں۔ اے ورنایا امارا زانت، اما مخبراں۔ ابا جاڑوک، اما زانگ بوتیں، نوں چون کنے با؟ نوں جورے ورے۔ شوم 16 ہما روچی اما ترا گوشتو، یہ مخبری کار ہمے گوما کنگ نبی۔ بلے تو سرپد نہ بوتے۔ یہ کار آسرا مردم ذلیل و خوار بی۔ قسم خدائے۔ نوں با بریں گلو درزی کرا وتی زرانا گریں، چی ملکا چٹ در کائیں، اے امارا ادا ہلار کنن۔ مرگی امارا ہلار کنن۔ نوں ترسگئے؟ ابا بلوچیا گوشاں، حلوا جنے روگنا مترس۔ بلے من ترا پیسرا گوشتو، یہ کار امئے دستا نبی۔ پہ تو گو نا، ہمارا پیسہ ملی، ہمارا کلدار ملی، ہما سیر آباد با، مخبری کنگا تو سیر آباد بی۔ وتی برات ء گرائینگ ء تو سیر آباد بے۔ ہما ٹیم ء ترا گوشتوں۔ شوم 16 من وتا ہم ترسگئی۔ ایشی ء چہ پیسر ادا مردم بے، ہمارا ہلار بکن، براں گلو کرا وتی زراں گراں، اے ملک و بازاراں چی درکا۔ براں۔ بسم اللہ۔ یا کلندر۔ براں۔ درداں دلیگاں تو معلوم بی منی، درداں دلیگاں تو معلوم بی۔ ابا گلو درزی، گلو درزی، اما زانگ بوتگاں، مردم ہمارا زانگا، اما مخبری کنگا، قسم خدائے۔ شمارا اسرائیل بمبے من چکاں کپاں۔ ما زاں شما وتی دیما سیاہ کنے بیچارگاں۔ شریں گلو درزی، ہمے زراں بدے۔ اما اے ملک ءَ نشت نہ کناں، اے مردم امارا ہلار کنن۔ پرچا کلام ءَ نزور زراں؟ حیراتیں زر زواراں، مارا شومی ءَ ہما روچا جت کہ ما شمارا وتی رازدار کو، بلے اے درو ہمے شومیں بٹی لوڑ سرکارا۔ گلو ہم بڑا کام کا آدمی لایا، اشاتی کار مردم شومیں رزوایاں۔ بچار ابا گلو درزی، ہمے کلدارا مردمے وڑا بدئے، اگاں نا۔ اگاں نا گڑا چی؟ حیراتیں دزاں، کارو ہمشی شما گہیں تو یہ کتا، نی چی کنے منا؟ من جندا ایر جلوک کنے، بیا من برے۔ بچا گلو درزی، ہمے زراں مردمے ڈولا بدے، گڑا نا ما ترا سرجمیں بازارا رسوائی کنے۔ بند کنے وتی شکلاں، رسوائی کنے۔ شما چی رسوائی کنے؟ نی بچارے من چی کناں، نی چی پیش دارا شمارا؟ یلا، یلا ٹگلے، دراج من دکانا، دراج، یلا، یلا سکتی۔ ابا، شانے کار کلدارا بدے۔ درا، درا، درا کو گوشا حیرات نہ ہوتی کا۔ اما پر تو کار۔ درا من گوشا حیرات۔ یار کانود ترا اے ترنداپاں بیکار کتگ۔ نگبت ترا ہزار رندا گوشتہ مور اے مردم کشیں زہراں، بلے تو کہ سرپد نہ بئے۔ راست گوشئے چاکر جان، منا اے ترنداپاں وتی راہا برتگ۔ نوں منا ہمے گمان بیت کہ منی مرگ نزدیک انت۔ نگبت چو چیا گوشئے؟ پرچا چہ وتی زندا ناامید ئے؟ برزا بلاہیں ہدائے ہست انت۔ شاباش، بریں ترا ڈاکٹر کرا براں۔ ہما ہدایا منی روچ پورا کتگ انت، بلے تو وتی ہیالا بدار۔ تو یک احوالکارے ئے۔ مئے ملک ءِ تہا شمئے احوالکارانی مزنیں کردے۔ من وتی ہیالا بداراں؟ منی واسطہ پریشان مبی کانو جان، منا ہچ نبی۔ تا ہما وہدا منا ہچ نبی تاکہ من وتی قوما باور مکنائیناں کہ کوہ البرزا بگر تا کوہ سلیمان یک ہنچیں راجے نشتگ کہ یک برے باہند بکنت و پاد بیت و آئی دیما کس اوشتات نہ کنت، کس۔ چاکر، اے ناکو شاہو ءِ چک ءِ عکس ایں۔ کانو، ناکو شاہو ءِ لٹ و آئی چک ءِ عکس ادا کپگ، منا ہمے گمان بیت کہ ناکو شاہو آوار جنگ بی۔ شریں، کماش ءِ آوار جنگ ءَ آیاں چہ پائدگ رسی؟ کانو، ناکو شاہو بچ آہاں پیسرا چست کتگ۔ یک دو برا من وتی کالمانی تہا اشی بارہ لکھتگ و پدا ناکو شاہو بازارا ترتگ، اشی جست پرس باز کتگ۔ منا ہمے گمان بیت کہ آہاں وتی بدنامی ءِ ترسا ناکو شاہو آوار جتگ یا کہ شہید کتگ و جنگل و گیابانی ءَ دور داتگ۔ ہلو، ہاں، کدی؟ بس اوکے، ما پیداگاں۔ ما ہنی دمانا پیداگ، وتی ہیالا بدار۔ اوکے۔ کدی ما روگاں، تو برو، ما کایاں۔ تو کجا روئے؟ اشپی وت گندے بچار، ترا وت معلوم بی۔ میران، من زانت، سورے دپتر نبشتہ کنوک، من چاکرے جندے۔ ہاں بچا، مارا دیتے تھاتک۔ او، شیران، نیلے کہ رو، مئے ترقی کنگے ہمے یکیں چانس ایں۔ ہاں، گڑا برے، الگا۔ شیران، جتی ٹیلیفون کا، حال دے۔ ہاں، یہ گپا تو راست گوشے۔ ہلو، واجہ بٹی، اے سورے دفتر والا ما دیتا۔ ہاں، ہاں، ہمیں احوالکار چاکرے۔ ہنی چو روگا بیتا۔ ہاں، وشے، وشے۔ ماہل نظر واحد کمبر کنا جنگ ما گوں تو 100 سالا، پنچیں دریا تئی ہون بباں، انگا بیر نباں منی بالاچے۔ پنچیں دریا تئی ہون بباں، پنچیں دریا تئی ہون بباں، انگا بیر نباں منی بالاچے۔ شومی میران، ادا ہم تئی بہت ءَ وپا نہ کت۔ شیران، بات نہ کن یاری، کیا گلگ داری؟ تو چٹی ءَ ٹیلیفون کن، بگو چاکر ءَ کش۔ پنچیں دریا تئی ہون بباں۔ مردماناں، حالات روچ بروچ ہراب بوان انت۔ منی گمان ءَ یک ہنچیں سیاہ گواتے پیداگ انت۔ اے مئیگ شمئے زند گدان ءَ ہنچو چست کنت، ما شما ہچ سہی نہ بیں۔ منی دل و لاپا نہ ایں۔ اے مردمان منی کرد ءِ بارے ءَ معلوم بہ بی، کس منی پشتا نمازو نہ کن۔ ما حیراناں، اے ریڈ پائل والا مردم چطور درگیجگ نہ بوگا انت۔ ادا ہر کسا کسانکیں حرکتے کتا مارا معلوم بوتا۔ حتماً یہ چالاک و ہوشیاریں مردمے بی۔ مردماں ما و سک ترسگا اوں۔ شریں، ہما مرد کہ ترا ریڈ پائل والا مردم حال دا، آ مرد کجا بو؟ آئی آوار جنگ بوتا، روچ و مروچی بیگواہ انت۔ اے کے بو؟ بٹی صاحب؟ ہلو؟ ہلو، ملا سزبل؟ او تسی چون ہے جناب عالی؟ ہیں جی؟ الا حول ولا من شومی شیطان۔ کم باتی سیک، ما ترا چون رندا گوشتا یہ ہبرا کارمرز مکن۔ بلے تو سرپدو نہ بے۔ او غصہ مکن جناب، او من ترا کوئی حال ہی دے کے واسطہ فون کتا۔ حالی؟ چونی حالی؟ او حال اش جناب، یہ حوالکار چاکر جو ہے نا، یہ وہ کوشارے۔ تو چاکر کوشارے؟ در سورین دفتر والا ہمیشہ؟ او انا ملا، ریڈ فائل والا مردم ہی نیا۔ آ غلطی سرا کشگ بوت۔ او چے فرق پڑی یار، چاکر مو بزاں کچکی مو۔ ہاں جی۔ او دومی اصل ریڈ فائل والا مردم بھی ما گرفتار کتا۔ ہاں جی۔ تو گرفتار کتا؟ کے بوتا بارے؟ او یار، ہمیں خان محمد کانو۔ ہمیں شرابی احمد خانو؟ یس، ہمیں شرابی خان محمد خانو۔ او اے انی منی دستائیں۔ ہاں جی۔ چاکرے قصہ ما دی اینڈ کت۔ نی ما اشی قصہ دی اینڈ کناں۔ ہاں جی، تو انی فونا بند کن، اے خوشخبری من ترا رندا دیاں۔ اوکے ملا، رب راکھا۔ اوکے، اوکے، اللہ باوٹے۔ ملا، بٹی چی گوزنا؟ بٹی آئے والکا چاکر کشاری۔ زن سوریں دفتر والا ہمیں بیتا؟ اے نا، اے چاکر غلطی سرا جنگ بیتا۔ اصل مردم احمد ہانو ایں۔ ہمیں شرابی احمد ہانو؟ ہو، ہمیں شرابی۔ تو شما فکر مکنے، اے ہم بٹی دستگیر کتا۔ ایش مطلب ایشیں، مئے راہ درستیں ڈنگر کنٹک صاف بوتاں۔ نوں ما پاس شپادا گوازی بکنیں۔ ملا، اے وشیں وہدا تو برو دو رکعت نماز نفل بوان۔ گڑا نہ ما رو بلیک لیبل ءَ کاراں۔ استغفر اللہ، استغفر اللہ۔ شبے تو برو بیاری۔ دزمازی گری کائیں۔ برو ہیل مرو عادت مولا تو شیطان یہ کمبا۔ شیران، ڈیتھ باکس ءَ پچ کن۔ جی صاحب۔ مارکا صاحب، موت ءِ پیتی ءَ پچ کن۔ شیران، دری کن۔ چست کن۔ برو لٹاں بیا۔ آفیسر واحد، اوشے چیزے گوشتا یا نا؟ انا سر، ایشی ءَ چو ہرے پیما ما چانگے یانگا نہ منی۔ او ایشی ءَ ادا چہ ایر گیجے، آ کرسی سرا بندے، من چاراں چون نہ منی ایشی۔ ہاں جی؟ یس سر۔ او تو تا بڑا تگڑا مردم کنے ہے جی۔ او ترا خبر ہے، اے منی خاص ٹارچر سیل ہے۔ او ادا کروس بھی انڈا دیاں۔ تئی اوقات چی ہے شرابی؟ او تو سیدھا سرا بگوش، اے ریڈ فائل کجیں؟ بچار آفیسر، نہ ما ریڈ فائل ءَ زاناں، او نہ آئی بارے ءَ منا معلومات است۔ بچار کاکو، او مارا زیادہ مجبور مکن کہ ما ترا زیادہ ٹارچر بکنیں، عذاب بکنیں۔ تو سیدھا سرا بگوش، where is the red file? Red file کجیں؟ تو منا ٹکر ٹکر بکنے، منی پسو ہمے یکین ایں، من نزاناں، نزاناں، نزاناں۔ او بچار کانو، او بدبختا، اگاں ترا چیزے لوٹی تہ منا بگوش، ما حاضر آں، سرکار حاضر ایں۔ منی مطلب پیسہ، شیسہ، کار، نوکری، بنگلہ، او لاہور ءَ ترا سانگ لوٹی بھی ما حاضر ایں۔ ہاں جی، اے ریڈ فائل کجیں؟ بس ہمے یکیں سوالے جواب ءَ بدے۔ کوکا جنے گوشی باں، من ترا گوشگا من نزاناں، تو سرپد چیے نہ بئے؟ آفیسر، بیار پکڑا اوزار مزارا، کشیش ناخنا، چون نہ بنی۔ بیار پکڑا۔ بچارا تو چون نہ مننے۔ من تئی ناخنا یک یکا کشاں، پادے دستے، تئی دنتانا ما کشاں، ترا منگ لوٹی۔ شیران، بگر شے دستا۔ آفیسر واحد، بگر دے۔ نزاناں، نزاناں۔ ٹھیک ہے، تو بھی مر ہمدا۔ او آفیسر، ایشی کھانا پینا بالکل بند، باتھ روم بھی مبرے، بلی ہمدا گندگی کاں، پیشاب پخانہ درکے، تو ایشا بھی خبر پڑی کہ منی نام فاروق بٹی ہے، ہر کسے سرا چٹی۔ ہاں جی۔ شومیں شرابی، تو چیا نہ منّے کہ رائٹ فائل کجے؟ بمن۔ بس کن، برے تو کپتا، برے۔ ارواہ چیانٹاں سرا زرتگ جہان، کرن تئی گوش و منی گنگیں زبان۔ تو پہ سرانی گڈگا زندئے ہیالاناں کشئے۔ تو پہ سرانی گڈگا زندئے ہیالاناں کشئے۔ پہ سندگا داشت کنئے پلاں چہ بوتالانیا۔ مرگا منی لوٹئے تہ ارواہا بکش۔ من پہ مرگ گار نباں، مہراں کہ آوار نباں۔ ابا جمعہ، اما ترا ہزار رندا گوشتو، اے مخبری کار امئے گوما بوت نہ کنت۔ تو بلے امئے ہبر نہ گت۔ نوں شرے سرجمیں مخلوقات زان اما مخبراں، اما وتی براتانی مخبری کنگا، قسم خدائی۔ تو راست گوشے جاڑوک جان، اما ٹوہیں گناہی کرتا، ای گناہ ہچبر بخشگ نبی۔ وتی براسے مخبریا بکن، پہ چار کلدارے واسطہ امارا نالتیں، صد نالتیں امارا۔ ابا جمعہ، بلوچیا گپے کننت، گوشنت کہ بوتگیں کارا کس مجنت جاکا، انچو کہ روغن رتکگاں ہاکا۔ ہمے نونیگیں پشومانیا فائدہ نیست۔ اما زرے لالچا انچو کور بوتاں کہ امئے وجہ چہ چنچک ماسانی کٹ ہالیگ بوت، چنچک جن جنوزام بوت، چنچو چک چورا بوت۔ قسم خدائے۔ جاڑوک جان۔ ہاں با۔ ای دیار نندگا ہمے دل ہچ نہ منیت۔ بالکل۔ بریں ہنچیں دیاریا کہ ہمارا اودا کس مگندیت۔ تو راست گوشے جمعہ جان، تو راست گوشے۔ رواں یک انچیں دیارے، انچیں جاہے کہ اودا ردیں کارے سکین دیوک کس مہ بیت۔ بلے تو کمے مہتل بو، اما دست نمازے پروشاں کایاں، گڑا پدا رواں۔ شرے، اما انون کایاں، دست نمازے پروشاں نون کایاں، انشاءاللہ۔ قسمے۔ اے تا خزانگے ادا کپتا با۔ قسم خدائی۔ ابا جمعہ! او جمعہ! ہاں، ترا چون بوت؟ کنٹگارا لگت؟ انا با، ما کنٹگا نہ لگتا، تو زو کن بیا، زو کن بیا۔ ہمارا خزانگے ملتا، قسم خدائی۔ صبر کن، ما پیداکا دست نہ جنی۔ زو کن بیا، زو بیا۔ دست مجن، ما پیداکا۔ بیا۔ صبر کن، صبر کن۔ زو کن۔ کجے خزانہ؟ اودا سیل کن، گونی توکا چار، گونیا سیل کن۔ او با، جوانیں خزانے۔ خزانگے نا؟ ہاں، بچا امے دل توکا رحمت۔ ہاں، ہاں۔ اللہ را امر خزانہ ہی دا۔ بالکل، بالکل۔ ہاں۔ جمعہ براں گڑا خزانہ پچ کناں با۔ نہ با، نہ، نہ۔ مردم گوشت کہ خزانہ را دست جنے، خزانہ چٹ بال کن۔ نہ۔ ہاں، برے یک بری قل هو اللہ را وانے نو پچ کنے نے۔ گڑا برا تو قل هو اللہ وان نا۔ اما تو قل هو اللہ نزانی، تو بوانی۔ من بوانانی؟ ہاں۔ منا تا وضو نیست انگائی، قسم خدائے۔ ابا چلی چوشیں وہدا۔ چوشیں وہدا وانن۔ ہاں۔ گڑا برا۔ برا پچ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ یا قلندر یا غوث بی۔ دست مجن، ہاں۔ ہاں، دست۔ خزانہ کرو۔ یہ ڈنگرا چست کن۔ یا قلندر یا غوث، بسم اللہ، بسم اللہ۔ یا قلندر یا، آرام، آرام۔ یا قلندر یا غوث، بسم اللہ۔ یا قلندر یا غوث، یا قلندر، بسم اللہ۔ دست سنبھال بکن، دست ملگی، ہاں۔ بسم اللہ۔ نند، اودا نند۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ چپ۔ پچ کنی؟ پچ کن۔ بسم اللہ۔ یک رندے پدا قل ہو اللہ نہ لوٹی نا؟ نا، بس۔ قسم خدائے خزانگ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ یا غوث یا قلندر، یا قلندر یا غوث۔ بسم اللہ یا قلندر یا غوث یا۔ ہاں۔ ابا جمعہ، یہ تا مردم میت انگائی با۔ ابا جمعہ۔ ہاں ابا۔ یہ تا ناکو شاہو ءِ زہگے، قسم خدائے۔ سائل کن۔ اللہ۔ ای زہگے شوہاز کنگ ءِ واسطہ ناکو شاہو ءِ سواس گپتگ۔ تو راست گوشے جمعہ انگائی با۔ بزگے ناکو شاہوا پہ اے زہگے شوہازا میتگ بازار نئشتا۔ اے دفترا برو، آ وزیرا بگر، اے بلاہیں مردما بگر، بزگے چکا بچار مرچی اے ویرانگا کفتا۔ بلے جمعہ ترا یک ہبرے گشاں، اے درست مئے وڑے بے ضمیرے مردمانی کاراں۔ پہ چار کلدارے خاطرا مئے وڑے یک بے ضمیریا اے بزگے نام داتا، اے چست کتا، برتا، کشتا، اے ویرانگا دور داتا۔ قسمے خدائے، نالتے امارا مخبراں، صد ہزار نالتے۔ ابا جمعہ! ہاں ابا۔ دستے راستا منا بدئے۔ بیا مرچی اما قول کناں کہ مرچیا چہ پد اما چشیں کارے نہ کناں کہ چہ آ کارا امے سرزمینا، امے راجا تاوان برسی، بلکہ ہما کارا کناں کہ چہ آ کارا امے راجا، امے سرزمینا شرے نپ و فائدگے برسی۔ قسم خدائے۔ تو راست گشے جاڑوک جان، اما سلیں کار باز کرتا، نوں ہنچیں کارے کنیں قوم ءِ ناما شریا بگیپت۔ بالکل جمعہ، بالکل۔ اما چیزے گناہ انچیں کرتا کہ آ گناہ معاف کنگ ءِ قابل نہ انت۔ آ گناہ ہما وختا معاف بنت، وہدے من تو راج مخبرانی یک یکا پدرائیا کنیں۔ مرچی براں رواں راج مخبرانی یک یکا پدرائیا کراں۔ براں، بسم اللہ، براں۔ منی نام ءَ ماسٹر گل محمد گلو۔ بیچارگاں، انچو ما شمارا روگا کلاں۔ بگوش کہ مئے گوں تئی ہمراہی دروگے، بگوش کہ مئے گوں تئی ہمراہی دروگے۔ من و تو یکیں آدینک ءِ دو دیمیں، ہو ہر چیز ءَ بلے نیم پہ نیمیں۔ بلے دو زہم یکیں جتک ءَ چون بیت؟ بگوش کہ مئے گوں تئی ہمراہی دروگے۔ بس تئی بدکاری و سلکاری ءِ کسہ ہلاس۔ او گہیں واجہ تئی گداری ءِ کسہ ہلاس۔ باز کتگ ایمان ءِ سودا ڈنیانی نیادیا۔ باز کتگ ایمان ءِ سودا ڈنیانی نیادیا۔ بس وتی براتانی نوں بیپاری ءِ کسہ ہلاس۔ کسہ ہلاس۔ وارتگ انت ہون بزگرانی، سوتکگ انت ڈن و ڈگار۔ مرچی ہاکاں گوں ہوار انت ہون تئی و نابکار۔ بد نہ مان انت دائمی و نیکہ مان انت سلکار۔ ناشر ءِ آسر ہمے ڈولا گوں ہاکاں بوت ہوار۔ ناشر ءِ آسر ہمے ڈولا گوں بوت ہاکاں ہوار۔ روچ سہب ءَ در کیت، میزان میزان ءَ دیم پہ وتی گڈی منزل ءَ روان کنت۔ روچ وہدے وتی منزل ءَ سر بیت، گڑا شپ گلے زوریت و وتی سیاہیں مہپراں تالان کنت۔ چو ہمے روچ ءِ وڑا اگاں یک راجے یکجاہ و تپاک بہ بیت و دیم پہ وتی منزل ءَ جنزان بہ کنت، گڑا الم ءَ آ وتی مرادانی منزل ءَ سر بیت۔